L'invité du jour. في الانفيتي دو جور كما قلنا لكم الاول باش نحكيو على بروجي اسمه حومتك. البروجي هذايا هو الدوره الثالثه نتاعو والعدد الثالث منه من تنظيم الجوث انستيتيوت في تونس. البرنامج يهدف لتعزيز تهيئه المناطق الخضراء في تونس وخلينا نقولوا انه نكونوا مسؤولين اكثر ان نعيشوا في محيط لائق محيط جميل زاده ويحلو فيه العيش. سعيده جدا باستقبال ضيوفي مدام مريم عايدون شارجي دو كوميونيكاسيون جوث انستيتيوت تونيزيا. مرحبا بك مريم. لاباس تري بيان سوبر. وحاضر معنا زيدا نوتر شير انفيتي دانيال كوغالي الشيف دو بروجي حومتك جوث انستيتيوت تونس. مرحبا دانيال. عسلامة ندى. Merci de l'invitation. Excellent accent. Merci. Aïchek. Et Aïchek, donc avec vous deux, on va découvrir ce projet Hometek et comment vous travaillez à inviter les gens à être beaucoup plus responsables par rapport à notre environnement, à notre espace public, et aussi comment on peut embellir chacun de son côté notre pays. Alors, je vais commencer avec vous, Mariam. كنت تحكي لنا شوية على بروجي حومتك اللي هو ما بداش من اليوم، نحكيو على النسخة الثالثة منه، الفكرة كيفاه جات، أهم النقاط والمراحل اللي مر بها المشروع هذا. Donc, كما فسرت donc حومتك en fait بدأ من 2018. Donc la première édition صارت surtout في تونس في العاصمة مع plusieurs associations tunisiennes اللي justement يحبوا يحسنوا الكارتيه نتاعهم. Donc صار un appel à candidature où il y a eu plusieurs réponses ou مع mon collègue Daniel صارت la sélection و شفنا لي مشروع ناجح برشا وعجب برشا وشفنا un impact réel معناها c'est une très bonne expérience. Donc هذيك علاش هو il faut savoir le projet c'est un projet du Goethe Institut أما il est soutenu par le ministère des Affaires étrangères allemand. Donc c'est suite à un bilan positif qu'on peut renouveler l'édition. دونك انه يتعاود المره الثانيه والثالثه هذا دليل انه نجح في النسخه الاولى نتاعو. انا نحب نعرف جو سو تري كوريوز المناطق اللي خدمتوا عليهم اليوم من خلال البرنامج هذا. اي دونك كيما قلت لك ليديشن الاولى سيتي في تونس العاصمه. ا بارتير دو لا دوزيام ايديشن ولينا صار ديسنتراليزاسيون معناها في لي ريجون و بوتيتر نخلي لا بارول ا دانيال ينجم يوضح اكثر المناطق اللي خدمنا فيها البروجي. Oui, bien sûr. Merci beaucoup, Madame. Du coup, Daniel, quelles sont les régions que vous avez ciblées tout au long de ce projet pour les 3 éditions? En fait, comme elle a dit Myriam, il y a une grande différence entre la première édition et après la deuxième, troisième édition. On a travaillé sur la décentralisation. En fait, c'est pas nous qui décident on veut travailler dans cette région ou bien dans cette région. D'accord. Mais on a mis l'accent, le focus sur la décentralisation. Et après, c'était selon les candidatures des associations, les meilleures candidatures étaient retenues. في الآخر خدمنا بالحق من خرديمة للنفطة جاجيس للبنزرت البلايص الكل معناها بريسك ردية في الجنوب في الكوتي صفاق السوسة جابس توا في l'édition هذيك. Donc super. Donc comment vous qualifiez l'impact du projet Hometek dans ces régions d'après votre expérience du temps que vous êtes le chargé de ce projet et vous étiez là dans ces régions-là? Oui, bien sûr. احنا ديما نتابعوا في les projets. C'est vraiment une coopération. احنا on est très ravis معناها باش نخدموا مع les associations هذوما الكل. Sans eux, احنا ما نجموش نخدموا في les régions الكلهم. Donc vraiment c'est grâce à eux. واحنا ديما نتابعوا فيهم نعملوا beaucoup de visites. Il faut savoir les sujets les projets ils sont très très différents. Il y a des projets sociaux, il y a des projets plutôt architecturaux, il y a des projets éducatifs, il y a des projets d'infrastructure. Donc chaque projet il y a des projets artistiques aussi. Merci Myriam. Donc chaque projet il est différent, chaque projet il a sa propre démarche. Donc est-ce que vous pouvez nous donner par exemple quelques exemples de projets de réaménagement de l'espace
publiques menées par le projet Homtek? Oui, absolument. On a travaillé depuis 2018 avec Vélorussion. C'est une association ici à Tunis, في تونس العاصمة. خدمنا معهم des parkings vélos, des pistes cyclables في الأريانا. بعد مادام نجح البروجي عودنا une deuxième projet معهم توا في المرسى. On a inauguré des places parking pour des vélos مثلا à la Marsa cette année, l'année dernière. On a un projet, voilà, c'est difficile, on a برشا projet vraiment باهين و c'est difficile معناها مش ناخذ واحدة منهم. عندنا projet مثلا في طنجة كيف depuis 3-4 سنين يخدموا برشا اسمه ايكو سكول، يخدموا برشا على الادوكاسيون نتاع الصغار بالنسبة للانفيرونمون. عندنا دي بروجي في توا في سوسة، في صفاقس، في جابس. احنا عندنا في كبلي خدمنا دار شباب جديد باش سورتو الصغار ينجموا يتلموا عندهم بلاصة معناها وين ينجموا يخدموا مع بعضهم. Voilà. Donc انت عملت بينا دورة في تونس الكل اليوم pour être juste مش حد على حد. Donc فما un point ركزتوا عليه في البروجي, c'est l'importance d'un environnement agréable et comment cet environnement agréable peut contribuer à créer un lien entre le citoyen en lui-même, la société civile et l'État. في حد ذاتها. Donc j'aimerais bien découvrir l'approche هذيك كيفاش خدمتوا عليها. Je pense ce qui est déjà très important, c'est اللي العباد اللي يسكنوا مثلا في الهومة يهزوا un sens d'appartenance. معناها اللي البلاصة متاعهم الهومة متاعهم، هما ينجموا يخدموا في الهومة، ينجموا يتحسنوا الهومة متاعهم. في الآخر عندنا un fil rouge معناها بالنسبة للكونتينيو متاع البروجي اللي هي des espaces publics et des projets participatifs. Oui. Donc, احنا قبل ما نعملوا l'implémentation des projets, ou surtout les associations, ils implémentent leurs projets. احنا نخدموا معهم، ننفيتيوهم des ateliers où راديكا نخدموا surtout على l'aspect participation نتاع لي بروجي، كيفاش هما ينجموا يعملوا الديزاين نتاع البروجي نتاعهم باش تولي العباد يدخلوا معهم لي سيتويان اللي يسكنوا غادي يدخلوا معهم في البروجي، خاطر هذاك فريمون سي اتس ذا ريسيبي فور سكسس. معناها هذاك اون كونديسيون نيسيسير pour la continuité et la durabilité. Donc انتم تخلقوا اون ديناميك اليوم في الحوم هذايا، ديناميك يولي فما ان بروسيس كاريمون. دونك نستعرف اكزاكتومون شنو تعمل وتنجم معناتها يشوفوا رواحهم في المستقبل، يشوفوا حومتهم في المستقبل. دونك انتم تحكيوا زاد على العمل تقريبا على 10 مشاريع اللي موجوده حاليا، وبما انه لي زيديسيون هذوما ناجحين كيما حكيت مريم وحكيت انت، تطلعاتكم والا لي بروجي فيتور، اسكو vous allez être beaucoup plus présent dans les zones intérieures في تونس والا باش فما des axes اخرين باش تخدموا عليهم؟ دونك شنو لا استراتيجي معناتها sur laquelle vous allez travailler في المستقبل؟ Ouais, en fait pour cette année-là احنا قاعدين مع décentralisation اللي هي c'est très important في تونس. Donc cette année-là معناها باش نكملوا المشروع هذاك هومتك. و كما قالت مريم c'est un projet soutenu par le ministère des Affaires étrangères. وغاديك malheureusement فما limite. Déjà normalement limite نتاع financement c'est 4 ans 5 ans صعيب déjà باش توصل. احنا توا في ال 6e année. Donc ça va être la dernière, c'est la dernière édition de هومتك. في نفس الوقت في البروجي ريجيونال هذاك التعزيز احنا ديما نخمموا على بروجي جدد سولون لي بوزوان نتاع السوسيتي سيفيل نتاع البلاد. نحبوا ديما معناها اون ديفلوب دي بروجي افكار نتاع بروجي جدد. و on invite surtout ديما les associations, la société civile, les artistes معناها de nous contacter معناها يدخلوا معنا déjà من الإتاب الأولى اللي هي الدوموند نتاع بروجي.
وي تو افي دوك انا نحب نفكر اللي البروجي حومتك تنجموا تلقاو عليه المعلومات هذه كل واكثر Yes. على الموقع نتاع جوث انستيتيوت growth.de دونك تلقاو عليه تفاصيل الكل دوك تختاروا اللغه اللي تحبوا عليها باش نخلي كلمه الختام لك انت مريم كان فما تفاصيل اخرى فيما يخص البروجي كان فما زاده شركاء ينجموا يكونوا مهتمين علاش ليه يكونوا معاكم باش نلقاو نسخ اخرى او مشاريع اخرى مشابهه لحومتك دونك كلمه ليك مريم. دونك كيما قلت ديجا ينجموا يتابعونا على لي ريزو سوسيو نتاعنا خاطر نحنا on partage souvent du contenu. On a notre chaîne YouTube. Bientôt on va communiquer على l'édition نتاع السنة sous forme de vidéos, photos, etc. Donc باش ياخذوا فكرة بالكدا عامة على les actions نتاعنا الكل partout en Tunisie. Et bien sûr, on a notre site web, comme vous l'avez dit. Et sinon, كما قال دانيال, on invite vraiment معناها ما تحسوش الجوت انستيتيو بالك شي مسكر ولا مسكر على روحه ولا المان ولا نحكيو بالالمان انا نحكي بالتونسي راك شفتوا دانيال تبارك الله عليه تونسي اكثر مني معناها يعرف تونس خير مني بالحق معناها يعرف تونس خير مني يعرف بليزي خير مني دونك خاطر هو يمشي يعمل بليزيور فيزيت في العام دونك انا جانفيت فريمون لي اركيتكت لي ديزاينر لي ارتيست les associations de la société civile qu'ils soient في السود في الجنوب في الكيف في تونس في صفاقس من اي بلاصه كان يسمعوا فينا ينجموا يدخلوا ان كونتاكت معنا مرحبا بهم حتى بيبانا محلونا في المحلولين في الجوت انستيتيو مانيش مسكرين معناها بالكل كان هم عندهم افكار باش جوستومون يحسنوا الحومه نتاعهم ويحبوا يخدموا على حومتهم مرحبا بهم نجموا اون ديفلوب مع بعضنا افكار ومع دانيال. Ok, يعطيكم الصحة. Encore une fois, félicitations pour la réussite de ce projet. Merci beaucoup Daniel Kogele, vous êtes chef du projet Homtech du Growth Institute. كيف مريم عيدون, vous êtes chargée de communication في Growth Institute. شكرا لك على التفاصيل هذه الكل. وإن شاء الله نتقابلوا في القريب ونقعدوا نتابعوا معكم الافونسمون نتاع المشاريع هذه. نحن بعد شوية باش نشوف فوكس تكنيك على شنو باش نحكيو على العزل الحراري اللي مهم جدا خاصة في ظل التغيرات المناخية اللي عايشينها كيفاش نختاروا المواد اللي نستعملوهم في البناءات متاعنا باش نكونوا مرتاحين في الصيف وفي الشتاء باش يكون حاضر بحذنا سي طه بن عباس كي ديريكتور دوزين ديريكتور كوميرسيال في باور سيل ايسوليشن باش نحكيو معاه على الانواع المختلفة متاع العزل الحراري وكيفاش نجموا نستعملوهم بطريقة تربحنا في الطاقة وتربحنا في الفلوس. فاصل صغير ونرجع.